کہ آ عطا شاد ءِ روچ انت۔ تو عطا شاد مئے، اگر بگوشے کہ نوکیں دور ءِ شاعری ءِ بنیاداں چہ یکے، مردم رد نہ انت۔ تو اے واجہانی آیگ ءَ گوں چیں یک دیوانی ءِ گرگ و عطا ءِ بارہ ءَ گپ جنگ شاید انچو مناسبت ءَ یکجاہ بیت، یک نعمتے مزنیں و ما بہرحال دوستانی باز احسان مند ایں کہ آناں اے ہمت کت و اے فکرش جوڑینت کہ چشیں کارے بکننت۔ ما آنی باز منتوار ایں۔ و دومی ایش انت کہ مرچی پد اے گپ ہم بگوشاں، مرچی فروغ فرخ زاد ءِ ہم روچ انت۔ غالب ہم روچ انت۔ غالب ہم روچ انت۔ مرچی زمین و آسمان ہور بوتگ انت، دراہیں بلاہیں شاعرانی روچ یکجاہ بیتا۔ و اے خاطرا شاید بلاہیں روچے۔ و ما ہم انچو کہ ٹیلیفون ءِ توکا گوشتی، موہ فرصتے نہ رست کہ تیاری شریں بکناں کہ عطا ءِ قد و قامت ءَ ما خیر گوشت کت نہ کنیں، بلے آئی ءِ باروا کہ مردم گپ جنت انت، گڑا اگاں انصاف کت نہ کنت، کم از کم ناانصافی مہ بیت۔ پدا یک مزنیں خوش قسمتی منی جند ءِ اش انت کہ ما عطا شاد یک دورے انچین ءَ گوں اودا کوئٹہ ءَ اتاں کہ ما یک نزیکیں دورے گوازینت۔ اے باروا ما واجہ عبدالواحد بندیگ ءِ شکر گزاراں کہ آہانا مارا برت کوئٹہ ءَ و ما اے دوران شتیں تی ہمے وہد ات کہ عطا شاد چہ سیکرٹری بیگ ءَ فارغ ءَ معلق بیتگ ات کول مئے گجراں یا معطل بیتگ ات چہ کارا۔ وہدے کہ معطل بیتگ ات، گڑا عطا ءَ وتی آ کلات ءِ دپتر و درگاہ یلہ داتگ اتنت، گڑا آ گیشتر وہدی گوں بلوچ شاعر، ادیب، نبشتہ کار، رسالہ و ہنچیں مردمان گوما گوازینتی۔ و بلوچی دفتر ءَ بیگاہاں اکثر ہتک ہمودا نشتگ ات۔ گڑا ما گیشتر روچاں تقریباً یکجاہ اتیں، ہور اتیں، ہمراہ اتیں، مشاعرہ اتیں۔ و عطا شاد ءِ دومی دور ءِ درائیں شاعری ہمے وہدیگ ات۔ یک وہدے شاعری کت، یک دراجیں مدتے ءَ یلہ دات۔ بلے رندا کہ اے بی ایس او کہ جنگ بوت، اے جنگ ءَ چہ رند کہ نوکیں دوبارہ شاعری شروع کت و پدا کہ کارا چہ معطل بوت، گڑا عطا، یعنی عطا ءِ شاید شرتریں شاعری ءِ دور ہم ہمے داب ءَ پختگی حساب ءِ سرا، یعنی تو اے حساب گوشے کہ یکے چہ مزنیں زانت و زانگ ءِ بلندی ءَ نشتہ، چوداں یک راج و قومے ءَ اگاں یک کلہے دنت انت شاعری زبان ءَ، شاید اے دور ءِ شاعری ممکن ہے آئی ءِ جذباتی دور ءِ شاعری یا آ ایروتیک بیانی ہما دور ءَ بیتگ انت کہ آئی ءِ ورنائی دور ءَ بیتگ، بلے اے ہما دور ءَ کہ شاید عطا ءِ کلام یک انچیں بلندی ءَ چہ کیت انت کہ ہما فقیر ءَ پیر گوشنت، شاعر ءَ ولی نہ گوشنت، شاید ہما ولی ءِ جاگہ ءَ آئی ءَ اے دوران ءَ شعر گوشتگ انت۔ نوں اے حساب ءَ ما خوش قسمت ایں کہ ما ہمے دوران ءَ ماہتاک بلوچی ءِ دپتر ءَ اتیں، گڑا عطا ہر وہدے یک نوکیں شعرے بست، ڈائریکٹ تچکا اتک بلوچی ماہتاک ءِ دفتر ءَ، ہمودا اتک و گوشی بیا اے شعرے ما آورتگ۔ و منا یاد ایں یک روچے یک شعرے آورتتی، چیا نہ گوشنت، مکا مسک نہ گوشنت، جورا آسمی نہ جورا آسمی نہ گوشنت، چراگ شپ چراگ شپ کتگا روچ حاکمی نہ گوشنت۔ گڑا یک روچے من نشتگ اتیں، اتک ہمے شعرے گون ات، آورتی ہمودا داتی۔ من نشتگ اتاں، گوشی بیا ایشی وان۔ من یا اللہ ایشا ہمے شعر پنچ شش رندا منا گوشتی کہ وانی و پدا ریپیٹ کن۔ یعنی ما وانت و آئی ءَ گوش داشت و یعنی ما چوشیں وش قسمت ایں کہ یک چوشیں دورے ہم ما گوں چوشیں بلاہیں مردمان دیست و اے حسابا پہ من عطا ءِ جند یا عطا ءِ روچ یک ذاتی شخصی یادآوری ہم ہست انتی۔ عطا ءِ شاعری ءِ باروا یک مجموعی حال احوال یک مردم بکنت، یک فلسفی فرہنگی یا ادبی گوشیت آگامپن، ایتالیا ءِ یک نبشتہ کارے، آ گوشیت انت کہ شعر دراہیں چیزے زانت ءِ یک بتلے نہ انت کہ مردم یلہ بدنت۔ گوشیتی چو بی آیا درائیں دنیا ءِ چیز زانت نا۔ یعنی درائیں دنیا ءِ زانتا تو یک بتلی گرنچا بندے یلہ دہے۔ وہ شعر آ نہ انت۔ شعر ہما انت کہ تئی شروع بکنے، ختمی بلی دگرے کن۔ واہ، واہ۔ یعنی ہر کس کہ بیت انت شعر نیم بنڈ انت، باید آئی تک تمام بکنت انت۔ و اے حساب ءَ مردم وہدے کہ ہر وہدے عطا ءِ شاعری توکا روت انت، تو ہمے گوشے کہ ما ہمشی نوکی اتکا عطا ءِ شاعری وانتا۔ آ معنی کہ تو زی وانتا، مرچی آ معنی کہ تی وانے فرق کنت انت۔ نو اشیں کہ برای گپاں، نی گپ اشیں کہ مئے شاعری میراث توکا عطا ہما شاعر انت کہ آئی ءَ پہ ما چشیں شاعری یک مزنیں میراثے اشتگ کہ آ فکری بنزے انت۔ مثلاً حافظ انت، ہشت نو قرن چہ حافظ ءَ گوستہ، انگت ہم ہر کس ءَ ہر پیم شعری ضرورتی احتیاجی بیت انت، حافظ ءِ گورا روت انت۔ اے خاطرا کہ حافظ گپ ءِ بنا گوشیت، ادامہ ءَ مردم ءِ وتی آرزو انت، مردم ءِ وتی ارمان انت، مردم ءِ وتی لوٹ انت۔ ہو؟ یعنی اے شاعر ءَ چینچکیں بنیاد کلام ایر کتگ کہ تیوگیں درائیں دنیا ءِ انسانانی لوٹ، آرزو، ارمان و درستاں رشتگ برقرار کت کنت انت۔ اشی کہ کت، اشی ءَ گوشن بلاہیں شاعری۔ مئے بلوچی ءِ تہا عطا شاد ہما شاعر انت کہ اے پیمیں یک بنیادی شعری ایر کتہ و چہ آئی ءَ چہ ابید، عطا شاد اشیں کہ مئے نوکیں ماڈرن شاعرے۔ اشی ءَ کہ گوشی نوکیں ماڈرن شاعرے، یعنی چون نوکیں ماڈرن شاعرے؟ مارا کسانیں شاعر وتی تاریخ ءِ توکا نیست انت، مارا فاضل وڑیں شاعر ہست انت و دگہ دہا صدانی انچیں کلاسیکل شعر ہست انت کہ تاں روچ مروچ ہم مردم آہانا بچاریت انت، بے مٹیں چیز انت۔ خب، آنا ہچ کس ڈالچار کت نہ کن، بلکیں آن وانگا گوں تعجب کنت انت۔ بلے گپ اش انت کہ ہر یک یا وتی آ وہدا چہ گوزگ ءِ کساس وتی جاگہ، ہر یک یا وہد ءِ بنیاد ءِ ایر کنگ ءِ ہم توان بیتگ۔ عطا جز ہما کسانے کہ آئی ءَ نوکیں دور ءِ نوکیں ماڈرن شاعری ءِ بلوچی توکا بنیاد ایر کتگ۔ اے بنیاد چی ءِ توکا انت؟ بچ اے بنیاد باز جاگہ انت۔ خب، یک ایشی کہ اسطورہی زبان ءَ چطور کارمرز کنے؟ اسطورہی زبان ءَ تو مارا یک کمی چیزی ہستیں کہ ما ہر وہدے اسطورہی زبان مئے وابستہ گوں یک انچیں بن و ریشگاں خیالی بیتگ انت کہ آ اودا آئی ءِ ایڈیالوجی یک برزادیں کس مزانتیں چیزے۔ آئی چہ انسان ءِ قوت ءَ ڈن ءِ ماورائیں چیزے۔ اسطورہ بیتہ ماورا، کہ انسان ءِ خارج از مدرن آئی ءَ فہم و درکی ہمچکیں کہ آ تہ ہمودا کہ آئی ءِ دسترسیں زانتیں، وہدے کہ دسترس ءَ چہ ڈن بیتیں، آ بہ ماورا متوجہ بیتیں، آ ہمائی ءَ زوریت انت، وتی ہستی کنت انت، آ پر آئی واسطہ یک بلاہیں چیزے۔ ولی ماڈرن دنیا ءَ خاصاً وہدے کہ فلسفہ ءَ تو کائے دکارت ءَ کہ رسے، دکارت گوشی کہ من فکر کناں کہ ہستاں۔ یعنی ہستی آ نہ انت کہ چہ من، آ اسطورہ کہ صدانی سال کہ ہست ات، آئی پروش، یا مہر پہ بہا گیپت نہ بیت، نہ؟ مہر پہ بہا گیپت، پرست آنیا۔ یعنی یک زمانے اے بوتا کہ ما اے اسطورہ توکا نشتگیں کہ مہر یک انچیں بلاہیں چیزے کہ آئی گرگ نہ بیت انت، آئی یا مردم باز ترا بکشیت انت، یا کشگ نہ بیت انت۔ شاعر سر ءِ مسئلہ ہے۔ بلے آئی وقت بابا نہ، مہر چی چیزے نہ انت۔ مہر بازاراں بہا بیت انت، زیرگ بیت انت، بے حضور بیت انت، مرچی بورژوائی دنیا انت۔ یعنی آئی ءَ چہ یک تخیل ماورائی ءَ مارا یار انسان ءِ پاداں زمین ءِ سرا اوشتات کہ فہم اش انت، آ نہ انت۔ یعنی اے فہم ءِ دئیگ ءِ ہدا بن کئے انت؟ عطا انت کہ مارا پہ زمین۔ دومی چیزے کہ ہست، است ایروتیک انت، برہنگی۔ عطا شاد توکا اولی شاعریں بلوچی تہا کہ است برہنگی ءَ چہ قباحت ءَ پروشیت۔ پرچی قباحت ءَ پروشیت؟ اے نہ انت کہ آئی ءَ آ بلوچی عزت یلہ داتہ۔ آئی ءَ اے چیز گوشتہ کہ اصل چیز کہ آ ہستیں، انسان وتی جندے ہستی انت۔ ما رواداری، رسم، ایدگر، آدگر درست ای خاطرا بیتگن کہ انسان جندے